بازم فاتی داریم. ما غیر فاتی‌ها، خب، اسمای دیگه هم بیان عمل می‌کنیم ها. همش فاتی، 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 فاتی. سیماشون قاطی. چه مدل بینی می‌خواین؟ نیمه فانتزی باشه، بعد خیلی جمع بشه. نه، تو رو خدا. گوشت بینیم خیلی گنده است، به خاطر همین اومدم. گوشت بینیت گنده است یا نوک بینیت گنده است؟ نوکش کلاً گنده است. دوست دارم کوچیک‌تر بشه. چشم. من یه ذره شوخی می‌کنم که استرس بگیرم. پشیمون شدم. جان؟ پشیمون شدم. پس بلند شو برو خونه. امروزم صدیقه داریم، گئچی گئچی داغدان گلیر، صدیقه حامامدان گلیر. دختریم، چجوری عمل کنم تو رو؟ آی دکتر، لاپ دونقوزی وورا، لاپ دونقوزی. دلیکلر یکه اولسون، هه؟ بیر ده شوشوم منتظردیر. تئز اول، شوشویو، تئز اول، دایان، بو بیر کسبین آخیریدیر. بونو چکیم، ببری تعریفله‌میشم بئله، یعنی. مین یول تعریفله‌میشم. باغچادا چکیلمیش، دوستو دئیر، ببری گلیر. توتونو وئرمز هئچ کسه، بئله. بابا قراردی منه بیر کسبی یوللایا، یوللادی. بیر کسبی ده وئردیم منشی‌یه یا، یاخچی بیر زاد. الی یارماز. دور. سن لالای بلته اؤزویه، اؤز یوخویو نییه گلمیر؟ منی گؤره قره برقی ایله کسه‌لر. مجلسین آبقوشتون وئرر ها، بو من بیر ختنه ائله‌یه‌جه‌یم، ختنه. بالا، بالا، پشیمان اولورام. بالا، بالا یوللایاجاغام، مستقل اولا، اؤزونه بیر دنه زندگی تشکیل وئره. یارانه تؤکورلر داها، بونو عمل ائله‌سم، یارانه همی قتل ائلرلر. من پشیمان اولورام.